هتاتا لمن الباب يتبدي لا تقسموا حميدة زال فجر ومسي هتاتا هتاتا لمن الباب يتبدي منزل عشوم كنتبا لا دق حاضر قبايل كتت كالق الأبايل هتاتا هتاتا مناقي تاريخ حقو قلب نحيبا سبكو ساكمكو تماسلير إيكو نقبا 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 تبقى مروكبو يتهيبتو هبو لبنزل حضر جدبو سما شيكا برزلي أمر أبا ماشي حتى بحشمة قرودي بابا عسرتي محمل مال اقلاب الوالد بقريت معازي كيما مضيت الوالد عاير مالك وطابرة بعوزك الفجر طبعا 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 موزايك الفجر أقول لك عالشايلة تحاكم سلف دقيق معي سواحلي تركبت وبقل نقفة نقفة أمر حاضر عمالة صبور إذا صرت وحدي حاضر عمال الصبور إذا صرت وحدي كيلا بلد برا وتاريخ دي بلد هاجي ورار درب ورارا تتكبر تحاجي كيلا بلد برا تاريخ دي بلد هاجي أنت برد حرينا رحبا وشكي مصلاب بالزرقي صلت دقيق مع سواحلي تركبت بقل نقفة نقفة سبكو ساكبكو تماسلي إيكو سلام حاسية محاسيات متقبلتنا تلفزيون قرن أفريقيا اليوم سكان جماعة نقفة مسلوم هلينا ومسلوم بنتهاجكت شوية نقفة متمثل نقفة بدير ونقفة زين متمثل بالحاكوناتهم ومسلوم الوادي هلينا وتلا سمتشي هتم رحوم نوصل بالتأمروناتهم وعبيه ناي تلفزيون إريتريا صحفي محمد إدريس محمد مسلي لا سمجه توما بالساديني تبعدتو وكم سلو بن أنبتو هذا كان تيواي ديبو باللقيستو. السلام عليكم جماعة. وعليكم السلام. السلام عليكم. كان تيواي ديبكم أسلف نفسكات وتأمرنا أو كلكم أو حد حتى بهلتو كان تيواي نقفة بدير ونقفة أزين متمثل توكل ننبت وسلف سميتك أنا كلهم عائلات كما تسلم. كنتباع علي وكنتباع عثمان وكنتباع هداد وكنتباع حسن وكنتباع هداد وكنتباع فكاكا. نعفى بدير ونعفى أدي. نعفى بدير أسرة حتى ومجتمع أورو. نعفا قيادة حتى بتتحكم على كنتيباي تتحكم وأسرة حتى على أسرة حتى دبلكا أبعبو وأبوته ويبا وحاله وحالته وعمته إلى أم القبائل اللي بيقولوا إحنا دي نعفا، رغم أن ال 24 قبيلة كلها مثل ساكنها عليها ومثل على قلبو نعفا أسرة حتى ونعفا فتاهو بقلاحد عقيبو بقلاحد، لدرجة أنه على الصبح يوم لقوارانا موقومي سمعنا تقول لقوارا كلا تدي با حتى تمدي ميت يوم موقوكم سمعنا تبلا بديل قدم يكون ستينا تينا تمجا خلاص لا لا سوق دم أبنينا وبوني على تينا تمجا لو يدتن بسلة كافلها كحد لها يبقى كم سن ساتية ولو قلت لهي لمحبة العدد ولا تآلف العدد احتمال حدينا حديها ما قدام دائما حد كان جنبي سني تتعلم زيادة، لكن كل ما توسعك وكل ما عبا مبلا ما تطور ومبلا ما تقدم مشاكل ما تشتيت ما بتزيد تطور بني يكون معناه توسع ما جنبي وتشتيت ما بتزيد احتمال لحدينا هم على نعفا كلا قسم على دقة ودقة دقة لمدينتها ودقة لدواحيها مثل انشقال بولي على قدام درارو دي مال على ودرار مال كذا درار مال كذا كذا اللي بس يوم علي توكم قبي أكثر من أجل يتكبت عن شغل فقرت من قبي حر الشغل وضعته بتسجل ودي بيت اللي من قبي سعرها متقلا برسيمة أدير أنا اللي نواي تلد واحد يبو ما شاء الله مخدر أربعة وكدلم كايم كمان حتى كرم كأول أربع مرات دلم على وديب سبحان الله مع التطور على التوسع كمان ومع التصحر الموجود لكرم نوصل تلتلت قبل قدام درارة مارع على ودرار مالك كذا على وتآلف على ديبو ومحبة حيد على الديبو ومجتمع واحد بما يرضي الله ورسوله اتل تحاكموه واحد اتل احترموه واحد تقدروه بنا برعه وكل المجتمع من ال 24 قبيلة اتحلوا له. كان تبا كده ابيات لبنا على وكفوته ابيات حوت على وكفوته او تكايبته كفو على بدير الابيات اول ما عفا اللي بس كبر اده اللي تتو حري يقول ابو يرم كان كقرب النبي ايطاليا ايوه طلع كانت من ابويا بيت لما سكرنا القديم اللي لازم مستوى جراج بديبه ديبه على العبد نعرفه ديبه على العل دي بركبه ديبه على ابيات حممر للبان ابيات تكايب كل ابيات تكايب تلعب صح دكاكين سب اورو يمكن الصور ما يونس الاستاذ محمد ريس هلا بالهبوط سب اورو انت دكاكين ايوه اسمع يوم نتذكر لا سب دكاكين قدر مع مرور الزمن انا لصورتي نتريكو ولا زمن انا لشكوديبو حسين دحني ابراهيم ود حمد الناتي محمد علي ود حمد دبر سعيد ود حمد الناتي عثمان الناتي حيوتاي حم اسماعيل فقاريا عاد حمدان البل تذكركو لكن لسب لقدام من قدام العلو يجينا القرحية كربان بيلا وكرم البلوم قدام لهم منهم للزابوتو منهم لزانا ساميكوهم من لهم لقدام للزابوتو صف أورو تعالى هراح قوت بنيت كصف كامل على شارع النصر للطلع على جبنا أفا شارع النصر ده اللي صف له ساميكو بالكور صورة مثل الأستاذ محمد إدريس هذا وقليل ممكن إلى تلفف براندات على دكاكين مع عبد الكريم عقبة اللي دكاكين اللي شارع النصر للطلع لسنة تذكر مدة 2009 كمتو الا درس والله مثل الاستاذ محمد ادريس البلاكاتو هلا. ايوه. 1932 و33 تلي. ايوه. اتقب لا تسوق نا حكومتنا موظفين تكاين على تكاين موظفين نا حكومة على إلا كانت الأدلة سكننا يا موظفين نا مدير مديرية بدي بدي نافه. ايوه. بلاسينة تتبل على بلاسينة تتبل بلسان اللي بيقولوا لها بيتقال لنا نافه حق مالا. ايوه. انتو ساكن التعالى. ايوه. لبلساني تبل بلاسينة تحول فورتو انه كفالة الادق راها بوليس هلا. ايوه. فورتو ادارتنا يا اقليم الساحل على فورتو لما كاتب دي بعد صح. قبل حتى كنا من بلاسينو كري تأسك كامبو. هذا كان بقى. ايوه. وقبل حتى من فورتو أسك كامبو كريتا. ايوه. بس دي بكامبو الالتقية سوق الاتيا بس مرة منظر جميل على هذا تقريبا لصورنا يعني فلا ركب لنا. ايوه. كله من كل السوق من اتجاه فورتو أيوة. للسوق صورة من اتجاه الشمال من اتجاه قبلت. أيوة. نسيتك النعفة من تتركب لما نزل اللي قرون اللي بلاك اللي بلاسينو وفورتا اسماء تحد انت وفنقا كلا مركزنا إرسال جو على النعفة غرفتنا إرسال جو في بلاسينو وفورتو غرفتنا إرسال جو على جهاز عبا على دي. ايوه. إرسال جو دلاما كليمة وقال هتا على دي موتور على انصرف بدير اوروت ابرا اللي بقول على ديلو بلو نحن. ايوه. لكن انا عمر اسماعيل سنت ديبو ابوها تقول عنا. ايوه. بتطلع حين دي لموتور لسترت دور ما يلهي بالبلاسينو وفورتو وكهربت. ايوه. يقلم هي ومن كهربت تجامع ما ينعفه. ايوه. وقلوا ما قدام على لمبات. اللي كله 1930 اللي ايوه هذا جامعنا ينعفه 1934 بنيت. بنيت. ايوه. هذا لجامعنا ينعفه سبحان الله التاريخ عاد نفسه. لجامعنا ينعفه اي واحد من كل بتي من كل بتي بلا بتي بلا من ركبه لبتي لفرتك بنت رافع دي تبتي بنت بنت لجمعوته. ايوه. ماي من مرات قبل يقولون كنا مستشفى لي من لهم الطوال قل جامع قل تبني. ايوه. لجامع إذا تم هذا الجامع في نفس الوقت هذا 2021. ايوه. قلنا دافت وقل بيبان قلنا غيرته نفس المستوى له هي بديل في التاريخ القديم وروتك برد عنك لأدام برد دلك وما يدلك وحوطان دلك لجامعة توسعات قبل ديبون وما مكتب أوقاف قبل ديبون ومخزن قبل ديبون الحوشت واسعة. ايوه. أزيت اللي. إلا أزيت 2021. ايوه. وبدير 34 للبناتا 34 طبعا انتهك صلاة بطول. ايوه. ابتدوا فيه الصلاة. قروم هذا شوية حرب من قبلته شوية كنتيباي كنتيباي عثمان منو قلنا قلنا. ايوه. قليل يكون اللي تاريخ اللي تاريخ اللي ما تاريخنا اريتريا اللي هذا منو من تأنبت قروم على كنتيباي عثمان من مدود كنتيباي قبل قبل شوية عندما قلت تستحق الناس في هذا. إلا عندك قدم قبل كل إيش الحاجة كاتو. ايوه. سنة 1890 إيطاليا كانت تباع حامد بن عطاء. كانت تباع حامد وكانت تباع حسن وكانت تباع هداد. يقولوا اعتقلت إيطاليا. ايوه. كانت تباع حامد هنا تعتقلوا كان تباع هداد شيمة حوهو. ايوه. كان تباع هداد وكان تباع حسن. فتو الشيمة. حقو كان تباع حامد اعتقلوا وكان تباع حامد نكراب صحو وحقوها إلا سورة سنة 1891. أيوة. لما حاكمتنا كان تباع حامد. ايوه. وروما ندعو كمان روما بالسعودي بنكراه. ايوه. إلا محاكمة إلا لجنرالات إلا سورة إلا. ايوه 1891 لجنرالات جيبوا باترلو دي بسوا. ايوه. إلا جنرالات لهلو ديبا كان تباع حامد اندفرهو ك اعدام حكموه. ايوه. كالاعدام ده حكموه سمموه بحيث ان اول ما عندهم اللي يموت. بعد ما تو موتا هذا هداد اخطر من ركبوه كنتباه هداد حوه. ايوه. هداد اعتقلوه كنكرندو. اول ما هداد نكرندو كنتباه محمود وكنتباه حامد وكنتباه حسن الشاعر. ايوه. وكنتباه محمود قلت اليوم بأساه. ايوه. هذا بديل ابوه اللي قتلوا الطليان. ايوه. وابوه ابوه السجن هلا. ايوه. لما امور بالله هلا نقل كعبه من جابت وديه حردكم بالعبيري كنتباه محمود ولا رسالة فهمها. يعني انت اتخويت ابوك قلت تعريكات ولا كنتباه محمود حباب كله مثل طلبت قلت معكم تبينو قلت لي وقمار الليل بولت صاحب. ايوه. جيبه جمع يا حباب ومن قمار الليل كل المؤن همتت تعليق المال لمته وقلت طلبت قلت تمته عدنا سيوم بيت كله السودان تعدى. السودان الوقت ده كانت تحت الاستعمار البريطاني. السودان تعدوا حقوا السودان تعدوا اي عدوا لي مسكبهم ما إيه حدش. ابويا لو قلت له بس ود 10 سنة تعالى كنت باع عثمان. ايوه. السنة ود 10 سنة تعالى 1898 ابويا درسوا كنت باع محمود ده اللي تعدي. قلت لي انا ما غشيو الابيات حممرتيكم التاع كانت الابيات موضوع دينتو حبيب كلا لا شعبنا سكبت بتعدى انت ابيات هلا. ايوه. قدام هلا تبسنا من قال حد هم يركبوا نفس الطريقة اللي تقول اليوم بدايا. ايوه. بقلان دودو ابويا سو سنة 1898 نعفا بلو وابويا دي نعفا الشيخ. ايوه. وابويا كان تبع عثمان وكان تبع هداد وكان تبع حسن يعتبر في تاريخ بيت اسقدي اطول كنتباي. ايوه. حكم 60 سنة وعاصر 3 دولة ايطاليا بريطانيا اثيوبيا. لم صورت عليه لا صورت له لا. ايوه. حطيتك في حتى لا طرف لليل فهد ايطاليا. ايوه. التم قبل الليل فهد بريطانيا. ايوه. انت طرف لليل لك العيد رئيس كنتباه عثمان في عهد اثيوبيا. دل تاريخ تاريخ كنتباه عثمان وكنتباه هداد. ايوه. وكنتباه حسن. ايوه. حقول اللي شرحوا بالكلس رئيس دولة الجامعة سرى. ايوه. يوم 1/1 سنة 1958 دي بنعفا دي بتوفى إلا سورة دي إلا سورة الله. ايوه. تعكس لكن أوت العلم ما إريتريا ولا إثيوبيا. اثيوبيا. ايوه. فدرال ثبت على. أيوة. وبحضور الحكومتين. أيوة. الإريتريا والإثيوبيا. أيوة. سنة 1958 أيوة. انتقل إلى رحمة الله. حقوه مباشرة ولده كنتباه هداد وكنتباه عثمان بتشايمة. ايوه. كنتباه هداد وكنتباه عثمان لعل الله. ايوه كنتباه هداد وكنتباه عثمان أيوة. بتشايمة. ولغاية 1993 كنتباه هداد في عهد الاستقلال وفي عهد دولة اريتريا. ايوه. وبمراسم رسمية أيوة. دي بنعفت كعبرة. ايوه. حقه كنتباه حسن وكنتباه محمد محمد وكنتباه عثمان الشيامة. ايوه. حقه حسن وفاء 2004 أربعة. ايوه. دي بيبقى حد. أيوة. وانا الشيخ بعد انا اللي يكون سميتك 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 كنتباه علي وكنتباه عثمان وكنتباه هداد وكنتباه حسن. احمد ادريس مبقى تمام. ما اللي لا على نايماني أيوة. ونعفق ما تقول عليكم يمكن بطاقة لهي لشعب الحود على وقبيلة فلان وقبيلة فلان بالي على والكنتيبا كمان احترم على طاقة لهيتو يوم لكن نعفى متمثل كل دول بزحك سحت للمثل نايتجري. أيوة. كان نعفى ماله كنتيبا شاحر هلا يمكن دي بلا وصكو زي هلاني نقفة يومي بكت عم عبد الله بالقبل هبطو نقفة كل وقت اللي حق حرية أسك الله ساعات لا اللي ودي بها اللينا مسلا بدير لا تأمر نقفة يتقارنا اثني درجة في الليل التعبوطة التطورة التعليمة دي كله خدمات اجتماعية تلبى شكل لنا ما فيش الشارع بس لا مش كبير لا طبعا شكل كله. ايوه هو طبعا زمان احنا عندنا بتاع الحوت وكان حتفتيه وصلت حتى احنا نبرع مشاكل له أسر له أورا ناس وأورا سك مواد أمكم سر نبرع قدام عندك تعليم ده تعليم وما ده تعليم ده هذا القدام يقول كما ترى أنت قبائل ولا على صرت حتى يوم لا دام من شتى الأماكن من كل لما من عنصر لما دام كل فلور لما دام لا دام بعد حق وكما طبيعتنا البديل اللي تعايش على الأقدام في البيت لأن حكوا بالحالة لازم حكوا الأقدام حكوا بعد حديثهم اقطعت بحجة بديل على ناس ناس جنا جنا فكان قبلي ومو جبل وقلب بسففو ولا قيم نوسي تسلو يوم جنا كم تام كم غير طريقة بيلو بكرة الجامعة ومشاكل ودعوات ولجنة تكون لا دام بحث بديل بس لا دام حتى سنة جنا من فوق من الحياة من القريبية هذا مثل اللي شوية هذا من نبي على التام بديل ما العلم على لكن العلم لا دام حول على واستفيدوا منه حكوا الإثيوبيا بدأت كلا لا لا حساب شوية دي كلا دام حربة كلا علم بقى هذا العلم ما دري كلا العلم ما ولا دام الحين كم بدير على كم عيشتكم سريعة ولا دام البحث دو يصير كرم من بس كرم صار شيء مع كرم وقايم ما تنقص ومدرسة مثل السبق سكان جينا وبوليس سبق وكان حافظ والله ما شاء الله ولي ساقا من قال سبع عيشة ساهلة واي من قدم بالله قلت له في أثمان وبلا العيشة ساهلة تعرف ولا دام حوت ولا راحت بدير بعد حالة هذا لا دام بعد حالة دلام دلام على عطف سن مسلم بعد هذا دلام حدث ولا دام بعد حالة ولا الواي بعد حالة كان العيشة اللي بدير على ولا بدير حتى ولا طبيعتها طبيعتها الدام اللي بدير على لا دام على وصفها فرحة دام مكان جيل جديد الكبير لجيل لا بدير على ولا بدير ما عارف على مسنيت ودي مسنيت لفعل مسنيت ولا يومين هذا أجيال جديدة بدأت وكل الأدام بحتها لا دام ولا محبة ولا أخوة بدير على هذا فقرة اللي ده تطور لهم زيوت تطور لهم تطور علمها علمها بيكون بدير الأدام حتى على هذا قبل حين نوصل كرك على كور اللي مكة ولا تطور ما هذا الأدام أبادي من حد ورا قبل الشقة ورا قبل الطلاقات عمنا دي كده نمساتو لا لا ليه بس انت ده اللي بدل تطورنا نعفا كل بزحك صحيتهم بالليل ما سبق لنا بصحت لا بديرنا حسيننا ما يتقل لنا عالم دي تطور دي بس لا تطور كل دول ما حاجز ما تسكر اي شيء تحزين لأن تطور هلا من قبل كان عفنت بيوم تشحيع حق حاجات سكلا ساعة اللي أنا تطور لهم صوت لأن قيس اللي قدام من بعد مني هذا موبايل بقى اتصلنا ولا قبلنا اللي بديري على كوش يعني نعم فادي حق حرية ركعنا هدفنا ولد حرية يكون حق وصل نجسنا وصلنا على أيامنا ومرحلة بتقل المشكلة الاقتصاد لا درسنا اقتصادنا واحد والشبه بينا وصلنا للإنجليز وجنيد ما تعلمنا ورقة ورا ورث وقل عقيب عدل بقصة وقل تعليم وقل تكنولوجي تطور لامطة يوم ولو حاجة مثل الحرية اللي ركبناها هلا لكن نوصل لنقدر نوصل لحنا نرفع عبادنا وميت مثلك ظروف كل الشعب كلكم سلالة هلا ده واضحة كله يقول لك في بعد أكثر بالأكثر قدام برا فقرمينا برا فقرمينا قرن كيسة السودان نتعدى ظروف شتتوا بقول أنا وطلع على ارتري ارتري عطيه يتراسى وطنية يتراسى احنا بس ربي ان شاء الله نسيبها ترى عمينا نحرس ونبلع وكل من العقل كل كنت بعد لا لا خليك معه خليك معه إلا لا تطور لا تطور قليل اللي يكون أفضل بلدي تأمرنا ويوم بعد حتى يمكن لما حاجزنا احنا نأمره كل دول شيء من البوس كلها لأن الترنيو الحكومة ما مثل هذا ومثل اللي هم اللي بقدر إلا ما يقبيها زيادة قدام اللي الوادية وتحرب اللي ناس كلها كما عملت بلد اللي تربي اللي بلا اللي إن الوضع اللي كله اللي ربي إن شاء الله سلام ومسكوة اللي بنيده كان أقفى باز حتى حتى ما تسعة من الليل الوقت اللي المدارس الوقت اللي خدمات اجتماعية المدينة مش ده أقول لكم لها اللي لأن لا اتصالات خصوص مواصلات هذا خصوص كده لا تطور لا بصحة لا نقفة مثل لنا ما لنا الخعران كاشف تطور لنقفة يوم بقى الليل نقفة أول أهم حاجة نقفة ركبتها نقفة دائما تاريخ وعزت له تحدي ونقفة تاريخ وعز ركبته لأنه أول دولة إريترية عملتها معلن نقفة لأمر اللي سألته نقفة ميتة نقفة مدينة من ضمن مدن إريترياتا ميتة كنا مدينة استراتيجية هذا من ضمن تطور نقفة القديمة مدرسة حتى ابتدائية العربية مدرسة حتى ابتدائية عربية حقوها مدرسة الابتدائية إلا مدرسة لنا لو قلت لي نقفة boys school تبع. ايوه ايوه نقفة مدرسة نقفة للبنين هذا شهادات تبع. ايوه بعد الحكومة الوطنية مدرسة شهادات تبع. ايوه أسك سام ناي فصل تدرس على هذا يوم نقفة ما شاء الله على مستوى الوطن فيها مدرسة طبرة الثانوية طبرة من كل أنحاء إريتريا بدرسوا. ايوه الثانوية الصناعية اللي هي مدرسة وينة اللي تجيبها. ايوه مدرسة وينة برضو من كل أنحاء إريتريا تمتع. ايوه مستشفى ايوه مستشفى رغم في بعض التقصير الخدمات لكن ما شاء الله مستشفى. ايوه هلا ديبا اسعافات بدها نافع لما نقارنها بالقديم شاف خالتنا ادريس سليمان طلع له. ايوه ادريس حكيم طلع له ادريس سليمان. ايوه ادريس حكيم شاف خالتنا ادريس حكيم طلع له. ايوه هذا كمان مسؤول التطور اللي سنة 2018 جانا مدير المديرية يعقوب ادريس عثمان. ايوه حاجة اللي بنعرفها نتوقع عليها عنها يعقوب هذا يعني. ماي ايوه ماي ماي ممكن انت جمال تأمر عيلة بوليس دي مدرسة تنكري ايدينا حتى منا عنا صح نعرف كل العيلة كان الناس ستة. ايوه صح من وقري ايوه ماي دي عيلة دي وقريت انها تحفرت والمواسير دي بنعرفها ايتيه. ايوه حاجة في الحلم من رياي عنا يوم الليلة مواسير أبياتنا داتينا ما يتعوم وقريت ستر لي انستر لنا كهرباء رغم انه يمكن احنا نعتبر احسن من غيرنا من كل اريتريا رغم انه زمن محدد تو 4 ساعات ولا لا لا نسي كهرباء في امن وامان. لا نحن كهربتنا مس ده التطور اللي وصلته مع ولسه مدارس ابتدائي. ايوه بدل حتى مدرسات على تبلاك كلموا أيوة. يوم الليلة مدرسات حتى اتفلك لي حتى تبالقوا لي ايوه بالله لارش اللي بالله شهداء اللي وغير متوسطة. ايوه وجينر متوسطة وثانوي طابراتا ومدرسة الكادر. ايوه لا عبيد مدرسة كادر هذا لا كانت اليوم مدرسة كادر بديبة ولا stage هلا ديبة. ايوه ال stage لمسرحنا هنا لا عبيد لعبة ولا قربة مسرح لهلا ديبة. وقت الاستعمار كان فيها سوستانيا شامبل تبلعل. ايوه. بتوم على وديمه. لا سنجت مبرا بتوم على وديمه الاستيج هلا. صح صح. الاستيج هلا ديما. بالله ما شاء الله قلنا عندي فندق ابرلو من ضمن معالم نعفه. ايوه. السكن بتاعت الموظفين بادارتنا. واول تخطيط يوم الليلة حتى لو وريت. ايوه. يوم الليلة لو وريت عيادات عندك ابقى ديبو ديب اندلال ديب باغلا عيادات عندك ابقى ديب ماريت عيادات. وما شاء الله اولاد المنطقة انت تعلموه توم انت توزعوا يوم حاله ارى كصعبت لي قبل تاتا روريد دي بنافرت حق جهنم. صح. فيوم ومالي حتى يكون فعلا كما الاستاذ محمد ريس بالنعلة بضحك صحيت بينا، لكن لا تطور ولا علم. نعفى يوم الليلة ما شاء الله من مدارس ديب حركة تجارية ما شاء الله. نعفى يوم ونعفى مالي فرق كبير. ايوه قليل. خمسة كنتباي ولا هلا ما نوتو نقف مو يوم ونقف ما راح حتى يكون يوم لنا عم نقول كل التطورات بتعليم لنا نقول حتى نطلع لك زي 7 و8 هنا فحساريات هلا قلنا مدارس عدد إلا 4 هلا 6 سنويات من كرن وبليتات ويسعلوا بالسنويات. أيوة. يوم لكن سنويات جديدة ما في مدرستنا تكنيك من كل وطن لما تصير مدرسة وينا تاريخية مدرسة اللي ودر محطي بالعالم. كبتا مدينة أتيت بزمناء أو هني حديث اللي بنيت مدرستها معلنا بالشعب العامة. صبرا برضو تقام سنة في الودر الشيطان وزاد درس عالم. صبرا ومباركو تودر الهجرة العالم مدرستها. واللي لو يبقى تعليم يعني يوم مدرستنا تعليم او مدينة تعليم مدارس لا تكلمت مدرسه نوصل اساسنا برضه كانت حتى والسكه. مدرستنا مكننات بتاع دوليس. ايوه ايوه برضه اللي هي كليه الضباط. بتاع دوليس اللي اول ما بسجات فجر صار بس لا خمسة بلاد التعليم كنا ليه؟ ما 5 نقول لهم من 8 كيلومتر ما يقبل وديك رد مكاريته كفو. وديك لبدينو فدلنا اللي شعب اللي هنا بالله اللي هو. وخاصة أولاد أنصار كمان لأن 80% بيجوا إلى شقايا. انت من شرحه عمنا لكن نحن نشرحه لا 80% انا وسليمان عثمان عبد الله ما سامعنا ما شكينا عنه شقا بهلتو اللي هي الفضل أولاد أنصار السبع عندك أنصار بديلة وغرمينة وإبنا رافعة مشاكات يوم نعفى ما يتم 6 جنيه. قال الأبيات مواسير لا تهلا مواسيرهم اللي توضحنا من أسمرة ما سامعنا من خنق ذات الشاشة اللي ما ايوه اللي لا تطور محمد لا مستشفى ما إلى حد أول تخطيط لقبل مدينة الإريتريا حق برضه يوم من الأيام تطور مثلا من قبل أول مطار لأسنو وكل اهتمام على حرية كنت تتذكرات كلنا نصار يقولوا اللي مطار بيقولوا اللي ما ورا منا تطور الناس براجنا حكومة أو منجلس أو براج يقولوا هلا اللي ما بعملوا سبت اللي دي بتطور جيس الليل مثل لا تطور كل دول محاجز بس تطور دي بجيس الليل وضح صنعتها تتحجج اللي هنا عيب يكون لأن من قال الطور لما قبل هنا محاجز غايبة لا توقع لك إيرتيل لا تصاريت ولا نتفدي نعفا كل دول ما شاء الله ترتبة قدام التموين اتصال حتى لا تتبهلك كله للتمناء اللي بغي ده سنة قدام كله ده لما خارج متسي نعفر الزاير ونعفر اللي تحت اللي حزين مثلا الماز ابراهام سنة مع سفلات من امريكا امريكا جنسيتنا التحرير على 81 السودان كم أطو من امريكا جيست وديو دكتورات وترحم دي بالشعب الاريتريال على حالة وقبل مساعدات ممكن حكمنا قدر سو كم حقلو آلات نوسا بنايات خاليف الزابي ابو مستشفى روتا أمسات بلو ما مواصلات البا ولا آلات البا بمقدراتها يعني. أيوة. ونعفى اللي جيستو كم تيلتهم لما يكون هلو قدام كلهم نعفى متبيس جا نعفى من على باني. نقفة دي بقى يمكن قتلوكي قبي على بقى دحنت بس قبي على عجلها بقيت وقدامي بقيت مع انها كنت لو مواطن مواطن ايوه قلب صحت بيه كما وما شاء الله استغربت بقبي شوية تزهج منها لكن بمدينة كم أتيكا هنا كم جنة أتيكا مثلا حتى دول فكر دي تقول سنيتها نقفة هنا كما كان فكر دول دي بلا اللي نايخينتو لنا صبرات اللي قرد يتبع فوقال ايوه من من لا كان كنوصل مكانيتا مدينة كمان ورمنا الليتو وإن شاء الله يما تقول الليت كلنا نحفظ عند بحسب بيكو صنعت أنا بالإيديا تقدر بس بالإيديا تلعب هذا كم سنة تبع كمان إن شاء الله تبع ولا ناي ولادة إذا ناي حتى ناي بس بالأول أنسان حتى لو نفسه كتاورت تدعي ومتوده لك كتاما الليتا وشكرا بلاه كونين شكرا ايوه شويه هلا القليب السلف للشعب هذا كم هلا؟ كم هلا الشعب نحن احنا بالإعلام اللي فوق 13000 ايوه لا شعفة ايوه نعفة المدينة اللي قبل المدينة المدينة ايوه المدينة 55000 ايوه سيفتا يعني او هي عبدتها مديرية كم 80000 ايوه مديرية ايوه مديرية وكالية بندعتها ايوه كم 60000 وصل سيد نعفات دي باقليم شمال البحر الاحمر نعفات 60000 باطح 11 ضاحيتها ايوه 11 ضاحيتها 11 ضاحيتها ال 11 ضاحية ايوه تقريبا 60000 ولا 65000 باطح الليل بالروم ايوه هذا نقفة بدير ونقفة زي وشعبها وتطورانا نقفة زي ما شوية كلنا شرحناها والحمد لله منه العقل تتوكل تمنيتنا تبعته هذا شوية حرب ناولته استاذ كنتيباي ديبا نغاري لمصاته ايوه نغارة اولا ايوه بس سبت نكلس لنا اتا نغارت كفوت الا نغارت عادات ناينات ناي اريتريات العادات اللي ما ايوه قليل يكون اذن متمثل كفت مثل استاذ محمد ادريس الله يكون صاحبي شويه لسالات اللي دودينا بيبو بنمسا ايوه نقارت طبعا من جد لجدود انت تتوارث قلنا لبعض حتى ايوه من بمنته تحت بس من طلعت كاها السك ما بعد نقارت تتوارث ايوه نقارت الاشياء اللي هتا تدبط ديبو نقاريت مرت ديبو اريتريا كلها وفي اثيوبيا كمان معروفه نقارت بس انصر نقارت زياده الحله مثلها ما سابقه ليت مثلها والهي تتبهل ايوه ملكت وعن الدر علو ولا ده تقريبا ملكت وعن الدر اختفى مثلا قوم عيني والهي مثل يكريت الليل دي بيت نقارت الليل نقارت دي معايا دي بتتزبط اقل ورار هلا من اقل ورار تتزبط اقل شيمت ككنتيباي الشيم هلا من قبي تتزبط كنتيباي موتا من قبي بالكنتيباي تتزبط هي بدون اي مناسبه دبطت من قبي عاد كنتيباي من عمسا ديبو معلت البلو معناها اسره كنتيباي ولدو لقبا ولدو لقبا حتعان تبعت ولدها حتعان تبعت ولدها من قبل تتزبط هذا بدير الجروب لك اللي كله مجتمع سبت حدود على ولا مجتمع سبت فاهمه على حتى نغمت بقى نغمت ناي ورار بناتا ناي موت بناتا ناي شيمت بناتا ناي عياد وناي ولادت ناي جنيت وناي فرح نغمته حتى هذا طبعا مع الاجيال الجرد الجيسه ك نغمت ناي فرح تبس للشكل اللي تديهم نقومام تقول لا نغمات ليل العمريه اللي قردوه صح وتت لمسبيته دائما مقارت لكنتيباي للشيب مسلوته فرح وتكرهت مسلوته بس دي بيتوته ومسلوته ما تطلع منها الا دموته او شعره ككنتيباي بعد ودو من قبي دي بقيس ايوه دائما اهتم اللي هي كنتيباي تمسك كنتيباي صح عادات عادات قليل يكون عاداتنا إلا نقفات وعاداتنا إلا إريتريات قليل سميتها يكون موجودة. سميتها لا سميتها الليل حتى منصورة الليل ايوه وحليبة الليل أيوة. وكشكش الليل وحنانية الليل بس هذا منصورة كليتا منصورة حتى نسر الليل أيوة. ومنصورة حتى ل ل نجاجير قتل تاريخي أيوة. ده الموجود في السودان حليبة ومنصورة منصورة حتى نسجلت وحتى كين الليل أيوة. حليبة ومنصورة وحنانيت وتكشكش سبعة لسبع كين الله وكلا صار لها تسعة لسبع كين الله دي السودان دي السودان تسعة كنت يبقى حامد الله أيوة. نصر ما قلت أنا فوتو لا ده احنا ما كلا كانت كفرنا بدير مش حكوا كلا مالتنا يا ابوي أيوة. حق ابوي كنت يبقى محمود كين تعدى أيوة. لعدد كلا كانت كفرنا السودان طول عاد كنت يبقى حامد كين سودانتو وعاد كنت يبقى هداد اريترياتو حامد وهداد كلهم حوتو أيوة. حامد عبيد وهداد صريهوتو أيوة. وكلهم حامد وهداد تعليق قتلت عاد كنت يبقى حامد في السودان بعد الانفصال ده من 1898 أيوة. حمس كنتيباي بتحمل له ده اخر كنتيباي كنتيباي حامد وكنتيباي محمود وكنتيباي حسين بتاع اللذيذة أيوة. واحنا نسر اربع كنتيباي كنتيباي هداد وكنتيباي عثمان كنتيباي حسن ومحمد ابويه أيوة. ككنتيباي هداد وكنتيباي عثمان ككنتيباي حسن ومحمد كأنا أيوة. اربع كنتيباي وكان حمس أيوة. فخلال المية وكم سنة دي ساعة كنتيباي تلشي مثل قليل يكون حبس كين واربع سنة أيوة. قليل يكون الإيمان وشوية نيشت أتسفتنا اللي مبل نقاريت ومسنقو وكلها شوية باجات اللي مسلمين اللي ملكته عن ملكت ولا اللي قلت لي على نبوت اللي ان شاء الله عاداتنا. بتحصل بيوتو أيوة. وتكون حاليا ايوه ملكته عن الدر ايوه ندر أدل على الدر هلا في سورة الله على الدر هلا هلا ملكته الليل ايوه لكن ملكت اندات اندات حدينا ملكت انهم ساتوا عن الدر انهم صوتوا ان شاء الله وكله اللي ملكته عن الدر والجارات والهيد أيوة. كله مسجل اللي نحكم ان شاء الله ان شاء الله ان شاء الله عمل جماعات اللي قدم السنة اللي قدرت اللي كتاب انا حيدت ايوه قوات نفر لو قوات عندر ضبطوا مباي ملكت وكوب يوم تاريخ 1930 ايوه وحباب اللي لو قطبان دي لا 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 ايوه ده انا نوصل دي بقى هذا اللي ملكته الليل لا ملكته ملكته الليل ايوه يكون عن الدر هلا ووليت الليل اللومتم ايوه ايوه لا هلا وصل انا كين لا وصل انسرع بيهم زي حج جمالي حتى لا زلو ناي أطناف أباتي أم نعفاز بلايا እዚያ ኃይለ ሥላሴ ምስ ወደቀ ኣማን ዓንዶም ነጊሱ ኣማን ዓንዶም ንኣፋ መፅኡ ቀጥታ ኣማን ዓንዶም ተቐቲሉ ተፈርማንተ መፅኡ ተፈርማንተ ከማን ንኣፋ መፅኡ ንምንታይ ኣይተፈለጠን ኩሎም ንኣፋ መፅኡ ኣጥናፍ ኣባተ ተቐቲሉ ተፈርማንተ ተቐቲሉ ኣጥናፍ ኣባተ መፅኡ ኣጥናፍ ኣባተ ንኣፋ መፅኡ ሕጂ ኣጥናፍ ኣባተ ንኣፋ ክመፅእ ከሎ ምስኡ ናይ ሚኒስትር ምክልካል ሽዑ ንሕና ኣይንፈልጥን ኢና ናይ ብእንታሽጉ ገይሩ ነዚ ካብ ጠባይ ጀሚሩ ክሳዕ ደንደን ብክሻፋ ገይሩ ኣይ ብከሻፋ ገይሩ ይርኢ ነይሩ ሕጂ ኣጥናፍ ኣባተ ምስቲ ሕዝቢ ይዛረብ ነይሩ እቲኣ ከሻፋ ሂብዎ ካብ ጠባይ ትሒዝዋ ክሳዕ ደንደን ርኢ ኣቢሉ ወሓንቲ ዘረባ እዩ ሽዑ ወላ እትዮም ዓበይቲ ንሕኑ ሽዑ ተማሃሩ ነርና ሓደ ተተረድኣ የለን ናቅፋ ኣስመራ ልታመጣ ትችላለች ናቅፋ ኣስመራ ናቅፋ እታመጣ ኢሉ እንታይ እየ ዳሕራይ ናቅፋ እምቢ ምስ በለት ኣስመራ ናቅፋ ክትመልስ ኣስመራ ናቅፋ ኣይትመልስን እያ ናቅፋ ኣስመራ ትመልስ እያ ኢሉ እሱ ናቅፋ እምቢ ምስ በለት ኢትዮጵያ ብሮራ ጀሚራ ብሳሕል ጀሚራ ብናሮ ገይራ ብኩሉ ወራራት ዳርጋ ሸሞንተ ወራር ንናዕፋ ክመልሱ ናዕፋ እምቢ ኢላ እቲ ዘረባ ናቱ ዳሕራይ ተሰሚዑና ወናዕፋ ኩሉ ሻዕ ኣብ ፅንዓት እያ التحبن التحبن يا عبد التاريخ يا نعفا انا تنتمتع لا تنتمتع وحجة كمان عبد تاريخات يا نعفا شو تاريخ كلمة حجة كمان إلي أندي نعفا تاريخيات الدنيا حجي ما قدي بلنان قلي بلنان قرا نبل نحن عبد تاريخ رخي نعفا إريتريا ገንዘባ እንታይ ነይሩ ናዕፋ እዚኣ تأخلنا تأكل بتجرس ويا حجر الدقمة أيوة إلا طبعا أطنافبات البرد هاجا هلا أطنافبات أحد القيادات اللي حكوا هيلا سلاس لا تبطوا أمان عدوم تبطوا نعفا ما بس أمان عدوم تفربانتي تاتا ماتا أسر تبربانتي تبربانتي أطنافبات أطنافبات نعفا ماتا هذا وزير دفاعه من طبيعة تبطيع سدنتن إلا أدبر نعفا الجبال الشامخة دي لقى معها وحرن خاطر لقدام لكشافتهم لكشافت إن تبطا من طبيعة تبطيع سدنتن وكلمة حتى بيها نعفا أسمرا تامتا ليش أسمرا نعفا تامتا لو وقت ليلى وشو لعبيه فهما يعلبوه أيوة لكن نعفا لا إلى تيلت ونعفا إلى رفضت إثيوبيا بروربيت حاولت ساحل حاولت بنار حاولت كلها كانت حاولت نعفا بدير رافض الاستعمار هذا حامد بيته أيوة صح كنت يبقى حامد رفض الاستعمار واستعمار قتلي أيوة صح وحريما لا تيلت كنعفا استعمار نعفا لا دي قبي ألمنا قبي قبتنا ونلمبل لكن نعفا دائما لو تحدي ولا لو تحدي جه وسبنت وفاشات لو تفتر نعفا وسبعة نعفا أول دولة إريتريا عملتها معنا نعفا وأول رئيسة من على السياسة الفورمية صح أبا من أبا ورد من رضا دي خشت في التاريخ لأجيال قادمة لآلاف السنين نعفا لا تكفي صح والروح ايوه توصل ربكان وصلنا الى مدريس مش؟ ايوه ايوه የናፋ ወታደሮች ውስጥ የላችሁ ነገ ይዙ እንድትሰጡ የእናንተ ረዳት ከከረን 1 ኪሎ ሜትር አልተወገሰም። እነሱም ብሎም ايوه صح من كرن حتى كيلو متر فاغرامي لديكم هو وفاتحنا نافا مسنا لا ايوه የናፋ ቁልፊ ለኛ ጋር ነው ያለው። በአምሓራ እንደወደው ለጀመር جبهة ايوه صح من إن شعب لهلا ديكم ورا لو كنت يبنى بلا وديكم ديكم هو اللي بقولهم اللي هو يحرق أو كسرح لا تقول ديكم من جوا وباهم معلوم طبعا حقول السلام يتعاطوا وتتعاطوا يكون بيلو ساكت بدل يكون بيلو نحفا يا نحفا قلت لن يقرا وأمانهم تربص اليوم وتعاطوا قليل يكون انسان مال على شارك امامه لرئيس انسان على ابشر كلب الله على يكون منقصته وثم حاطر على قليل من الرأي يقولون حاطر حقه لا انت ما حاطر قبل يكون لجبات ما حاطر حاطر وباها ايوه حاطر قليل يكون ايوه بعبيه وحقه وسخي لبناني لا يعني مشكلتي يكون يعني بس انا بس ما يعني كل شيء كنت بالي بيلو وعملت وعم عبد الله كافيته. أيوة. انا بس هذيك بالله نشكركم. ايوه جزيل الشكر عم ادريس بالذات. ايوه واخي جمال. وحاول نقولكم دي لما لكم اتقبلكم جزيل الشكر والسلام عليكم. بس البرنامج انا ما بدي الحزه. ايوه وزعت تصويرات اعتقد. نعم اقول لك واحد. يعني احنا بزح نمثل كل دور لكن انا ما صاير اطفال. ايوه لكن الموضوع اللي انا مش نووي انا ما نتحيس به صدقنا ولنا بزحت ايوه وان شاء الله دي بقى من وقت برنامج من انا عادات ذاتنا كنت باي بزحت هلا نوصل يعني سبق وسقم من بالعنا سبق وسقم نوصل بينه برنامج احنا نسبب اللي لنا من مرحبا بيس اللي كان جنيت ذات الوقت مو دول تممت تيجيس نص قد حمريلا لو دول مسكبورات سياحة تزبل لهي دي اللي اللي بس انا حكا سحل دول متكرر والأرض لا يتأمرون لطفنا كانت متص كا النص عادات العادات اللي نص واسع هذا كمان لأن العلاقة كمان بين أمره بقول لها تبجيسك لا تقوبت كفت تكرر وقل السجم كفا اللي تودي دول لما كان لا كابيت متساكة هنا أو لا تدري كذا هنا أسكان صرت متساكة أقرع بسحب وتقول له شمال لبود لكاب حكا كالي مترسعكم لما أقفى بنلاتات قرويت. أيوة نقفى لا تتأمر بالعدد هذا ما بزحد إلا معسكر هذا هو راح من نور إدريس بالقول أيوة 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 تبدأ قمي على أنا كتاب نقفة كتبنا علينا قديبو ولا قد جماعة نقفة ما ويوم اللي وصلتهم تاريخ لنا يوم واللي هو السريران مثل ما قابلت وديكو خلني ناس بالبداية على كبيرة وقرب تود علي كارف دي قال مدينة تبين هذا لا مدينة تعالى الحكومة ممنوع. أيوة ذكرنا أيوة كم سنوات على تتوقع إنها تطور على كل دواحي اللي إحنا مرحبا. أنا أتذكر أبوي سمحت شتى لا خارج علي أمور ولا قروة يبقى قولهم دي من دلال منصور على ولا فلانسا فلانسا ورفض أخيرا كلا الله يرحمه كلا محمود محمد نور. أيوة أيوة عمنا محمود ما ترى رحمه يا جماعة الناس مسكين تحت يجيبوا اللي بس قطع مصنع من جازيوتو وقال قروات ولا كان بقوا وده الأساس ناس كنا وكنا واضح هذا لا شكل كل وركم على ورا ما صح فلانساتهم تقول لك ايوه صح مش السرد فرستان بقى وفحم ايوه كانوا بيوسع لا تطور كم على دي منطقة اللي ما ورا منا وكان إلى الأسواق من جدود أنا 1983 ورا تطور عبيد اللي كان نص ميت ولا تحسب يوم من الأيام قدرها من كمان يعني معرض ما يصور ولا مثلا ولا شرح نسال هلا هلا معرض ولا الصور لا أقدر صور هلا لا مدينة أو اللي ما باقي هلا ما إلا هلا صورة للشارع الصور اللي هي نص شرح يمثل على كوصفت لك تلاقي لنا ما إلا مدرسة مثل شكل لنا. أيوة أيوة وتخطيط مع حتى لبيت من العالم ده شارع مصر ولا على كل كم سلوك العالم إن شاء الله حارينا معلومة هذا كمان أيوة إن شاء الله يبغى بأشياء الله هذا كمان على في باللعبة طبيعة العالم وقرويت في باللعبة وقناديف في باللعبة مرة تل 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 قبل مرة تل إلا كانت لنا مكرية محاج. مرة تل ولا تعرف الثالث كانوا فعنا مرة تل لا دام بدها هذا الأدام بدها وأدام ساكنة اللي كان مع مدرسة بالله هلا يقول كانوا وقت يبقوا ومن ضمن الأشياء المتطورة اللي كانت موجودة لنرد من رورة عندما التسدير الوحق اللي قبا للصدر على سعر دي كلها ريبات تبر اللي تدين لشريك عمل. ايوه السكر لنا بلاط نايو هلا. ايوه اندبالات قبي بالصدر على إيطاليا قيسا بلا كرجانا داي وليتهم نسوان يبغوا بعض أشياء متطورة. إن شاء الله اللي واسع ده واسع ومن باندا هودي فرستال يهودي اللي هو فرستال يعتبر طبعا ما يحرر الشارع بتوع مسؤولين القابات كانوا. فهم اللي كانوا مسؤولين من اللي ان شاء الله في الواسع ان شاء الله واسع ان شاء الله حاليا برنامج اللي قدرنا ان شاء الله حاليا مع ولا مسلح مدريس بعد ما هذا يمكن وبعبيه كان تيبا نوسكا عندكم كم كاهو دحن كنا اتصلت احد اللينا دحن كم صراحه فايح نسروحوته وفايح يعني موزي من دودينا مريت قال لك دوديته لا كان برنامج قال اللي صور ولا زمان صور هلا نص الصور نص معروض معروض الا صورة الا بالتشريحات بالنص شرح عليها شرح عليها شرح الصور بالنص قليل يكون ايوه مثل الصور لو مسلناها هلا قديم من السقا ايوه اللي شرح نص عرب لو دقيقة كان فتحت كل أيوة. الأشياء وشرح لها لهيب نفر سنة لا شرح أيوة. بس كنتيبة ايوه قبلو أيوة. يعني تاريخ يتوثق من قبل النص أيوة. علامة أفضل ما صدق لكن برنامج المولان يعني هذا اللي جماعة بقص لكن ايوه بكمسولين حسن فرصة سعيدة تام ايوه وان شاء الله هذا برنامجنا ما مسلح مدريس لبيلا هذا برنامجنا خلصنا لنا وان شاء الله حاري على اللي بديته حاسيا من تقبلتنا تلفزيون قرن افريقيا مثل استاذ كنتيباي و احمد عبد الله حسين وامنه وصحفي داي تلفزيون ارترا مدريس جديدة ايوه جديدة ايوه جديدة حمد ادريس ايوه مثل دقوانا لما قابلت اللي وادي ما علينا او حاسي عم تقبلت تلفزيون اريتريا قلت تابعونا ان شاء الله تمنيكم وفيديو كاميرا الشيخ محمد ودقلنا الهليت وبرنامجنا تلا كلاسنا وحاريت عمل ان شاء الله نتواجه استاذ كنتيباي وكلكم جماعة نصر لكم وان شاء الله للودي الله برنامجنا كلاسنا علينا شكرا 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 لكم التلفزيون القرن الافريقي ايوه كما استاذ محمد ادريس بيلا ومشكورين والف شكر وخطوه لنا سكم نامس وعورة قبينا ولينا ايوه مشكورين وان شاء الله اللقاء في حلقة قادمة ان شاء الله ان شاء الله ولما أوسع. ناي حمد ريس صحفي التلفزيون اريتريا بيفعلكو خلف كلكو ناي مجلد صحفي جديدة. جديدة جديدة صحفي شكرا حمد ريس ما السلام عليكم السلام عليكم. الحمد لله انت اللي متوده لك انت اللي اصل سميت كاسلمي انت احمد ادريس محمد علي البول ايوه ادريس محمد علي فاري قروم قروم انت أيوة. اللي متوده لكم انت اللي متوده لك هذه بالله ودي لنا الدفعات اللي أيوة. دير بالول الاماكن اللي ايوه الدفعات اللي اللي حرس على ديكو حقوها يعني يقول له حد عدي بعت لا كان لا حقوه ورديت قبل احنا من يقول له كم ايوه 10 سنة وشيء وايد ايوه يقول لي انا لا تعب طعم الليلة من واي يقول لي تدي لا حد عت لا دي بالله دفع لها، أيوة. أيوة. ايوه ايوه بكل المراقبات نايدي باللينا واي ايوه بلي كاين هاي فرفر هلا قلنا خوك هلا بلي ايوه شطول ديبوتو ايوه يعمل كاي هلا ديبو ايوه قروم قروم أيوة. هذا اللي كان هلينا هلينا ديبا ناي شهداء أيوة. قبر تلا دي بالله ناي تاريخ تلا اللي هليناها ايوه ولا جفرنا لهلا شدة تلا ترى اللي هيك شدة ناي جن ناي جندي تولي ايوه ايوه واللي تعقب لك واللي ما كفر تودي لك كفر تعقب كفر من مثل اللي كفر من اللي سمعك اللي كم طريق قديم تقول احنا قلنا عبوا بنا وسني قلنا نتردد بنا اللي مقابرنا شهداء ايوه ايوه اللي دي بالله لا تعبروا ودي بالله لا اللي سني قلنا تعقبوا طريق قلنا عبوا بنا شكرا بقى حمد ريس ابان دلينا الا نريال لينا شده ناي جنديتا و من اللي دفعات اللي ندمصو تلا مقبر الله ولا مقبر اللي قلنا عقبو بنا قروم دودينا وان شاء الله حاريت معلم واجه حمد ريس أيوة. ناي شهداء شدات اللي شكرا الله يسلمك እዚ ንሪኦ ዘለና መሬት ኩሉ ስኮጆ ዝመልአ ስኮጆ ዝመልአ እይዋ ልክዕ ማዕረቲ እምኒ ስኮጆ እዩ ዘሎ ብዓብዪ ድማ እዚ ጅላት እዚ ኣብዚ ትሕቲ ገረብ ተኣኪቡ ዘሎ እዚ ናይ ፋሎል ወይ ድማ ናይ ቢኤም ቢኤም እዩ እዚ ብዝሒ እዚ ኩሉ ንዓና ከጥፊእ ይመፅእ ዝነበረ እዩ ሕጂ ንምርኣይ ተባሂሉ ኣብዚ ተኣኪቡ ኣሎ እዚ ኣጉናት እዚ እውን ከምታ ንብሉ ዝነበርና ቁሩብ መርኣያ ክኸውን ነቲ ዝመፅእ ድፍዓት ተጋደላይ ዝባኑ ተሰኪሙ ካብ ዝተሓተ ስንጭሮታት ዝስከሙ ዝነበረ ምናልባሽ ንሕና ትማሊ ብመኪና ንመፅእ ከለና መንገዲ ነዊሕና ኢልና ፀላዕላዕ ንብል ነርና ንኸውን ሰብ ግን ካብ ኣስመራ ክጋደል ንበዓል ብሌቃት ንበዓል ባርካ እግሪ እዩ ዝመፅእ ነይሩ ኣብቲ ሰዓት ሽዑ እውን ነፍሱ ክዕቅብን ንሃገሩ ካብ ሕስን እዚ ኣጉናት እዚ እዚ ሓፂን እዚ ከዓ ከምዛ ትርኢ ዘላ ፈቀዶ ቦታታት ተኺልካ ከምኡ እዩ ዘሎ وخمسة عن تبيت بالنا يا حمد ፊደልካ ከዓ ሎሚ ብጃከቲ ክሳይ እናላካ ሓደ ካብ ምዕባለ ናይ ኤሪቴል ፓወራት ተሰሪሕሉ ኣሎ ዓፀምቲ ናይ ስዋኣትና ብሓደ ቦታ ተኣኪቡሉ ኣሎ እቲ ድፍዓት እውን እቲ ካብ ዝተፈላለየ ቦታታት ዝመፅእ ከም በፃሒ ይርእዮ ኣሎ እዚ ድማ እቲ ታሪክ ካብ ወለዶ ናብ ወለዶ ንምትሕልላፍ ሓጋዚ እዩ ያ ስቲል ከማን ኣለዎ እኮ ሕጂ እዚ ንርግፆ ዘለና ከማን ገካ ኣዕፅምቲ ዝተረፈ ዘይተረፈ ኣዕፅምቲ ብታሕቲ ኣሎ ናይ ቅድም ሕጂ እቲ ስኮጆ ንብል ዘለና እዚ የማፅረ እዚ ርኢ እዚ ጅላታት ኣብ ሓደ ቦታ እዚ መሊኡ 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 ስድር ከይከድካ ከለካ እዚ ሕጂ ሓፂን እዚ ማን ኣይኮነን ዕንጨይቲ ዕንጨይቲ ስድር ከይከድካ ፅሩይ ሓፂን እዩ ሕጂ ርኢ ኩሉ ጥፍኣትና ቀሊል ኣይኮነን ሓፃርታ ናይቲ ንዝረቡ ዝፀናሕና ከዓ ንዝኽሪ ናይ ሰማእታትና ተባሂሉ ኣብዚ ቦታ እዚ ወይ ድማ ኣብዚ ዘለና ፊደልተ ዝተፈላለየ ማሕበራት ናይ ገድሊ ኣሎ ማሕበራት ናይ ክፍለ ሰራዊታት ኣሎ ናይ ወታደራዊ ህንደሳ ኣሎ ናይ ጀማሂር ኣሎ ንኣብነት እዛ ንሪኣ ዘለና ብማሕበር ተፅሒፍታ ብኣ ዘላ ብማሕበር ጀማሂር ሳሕል ኣብ 2015 ንዝኽሪ ሰማእታት ዝተተኸለ ኣግራብ ሰማእታት እዚ የማንቶ ሕጂ እንታይ ዓይነት ኣግራብ ኣሎ ሕጂ ዝተፈላለየ ዓይነት እዚ በርበረ ፀሊም ኣሎ ኣውልዕ ኣሎ እዚ ፅሕዲ ኣሎ በለስ እውን ዓዲ እዩ ዝኾነ ግን ከም ካሊእ ግዜ እውን ተተኺሉ ኣሎ ንማሕበር ናይ ተጋደልቲ ዝግበር እዩ መፍትያ ክንከይድ ኢና እውን ሓንቲ ናይ ማሕበር እንዳ 61 ክንሪኣ ኢና እዚኣ ከዓ እታ ካልኣይቲ ብክፍለ ሰራዊት እንዳ 61 ማሕበር ተጋደልቲ ናይ ክፍለ ሰራዊት 61 ብዕለት 30 ወርሒ 6 2012 ኣብዚ መፅኡ እቲ ናይ ክፍለ ሰራዊት ማሕበር እዛ ግራብ ቅድሚና ዘሎ ተኺሎም ማለት እዩ እዛ ሓወልቲ እዚኣ ከዓ እታ ፅሕፍቲ እንታይ ትብል ኣላ ብማሕበር ክፍለ ሰራዊት 61 ንዝኽሪ ስዋኣት ዝተተኸለ ግራብ ዕለት 30 ወርሒ 6 2012 ዘለኣለማዊ ዝኽሪ ንሰማእታት እዚኣ ድማ ብጣዕሚ ፅቡቅ ሓመድ ድሪስ ብጣዕሚ ፅቡቅ ሰፊሕ መግለፂ ኢኻ ሂብካና ሓመድ ድሪስ ናብ ሓቂ ብሕጂ ከዓ ኩሉ እዚ ብሙሉእ ናዘን ክፍለ ሰራዊታት ይኹና ኩሉ ኤርትራዊ ኣብ ደገ ዘሎ ብማሕበር ኣቂሙ ከምዘን ናይ እንዳ ጀማሂርን ከምዛ ናይ እንዳ 61 ዝተገብረ ናይ ስዋኣት ኣግራብ ተኺልና ነዚ ቦታ ናብ ለምለም ናብ ለምለም ንቅይረሉ መገዲ ክንፍጥር I hope ፃውዒተይ የቕርብ ኣብ ደገ ዘለና ብፍላይ ከምኡ ተገበርና ከዓ እቲ ዝበለፀ እዩ ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ Horn of Africa TV ንሎሚ ምስ ሓመድ ድሪስ ዝነበረኒ ሓደ ተዘክሮታት መደብ ተዘክሮታት ዝነበረት ኣብዚኣ ወዲና thank you ይቐኒለይ ሓመድ ድሪስ أنا لا الله.